سما افک، نی اودے روچہ نا مبارکبادی ایتسہ تو او لکھرہ کہ جنت انسان آ واجب مریکک۔ تو آیا دا ہیت ہرا حد اسکان کہ ارے درست ءِ؟ بالکل، سوال اس بھاز بہترین ءُ کریس۔ ہندا اکثر روچہ نا یعنی شعبان نا اول و آخر اٹ درمیان it the message چلینگک۔ ہاں، بالکل۔ واٹس ایپ آ، فیس بک آ، میسج آ چلینگسا کیکک کہ بھائی جنت دا، روچہ دا تاریخ ٹی تو دا مہینہ جی او مبارک مرے نمے، دادے پہلا حفظہ کبو۔ حضور علیہ الصلوۃ والسلام، نعوذ باللہ، حضور فرمائفینے کہ دانا خوشخبری ءِ ترسا کبو، حضور فرمائفینے جنت واجب مریک۔ اگر جنت دنا واجب مسکہ تو نن ایلو اعمال تے الانہ تو جنت ہنداڑا او میسج ءِ چلیفینہ زندگی ٹی تینا۔ بس شعبان نا تو بسکہ چلیفینہ تہ بس، ولا عیش عشرت اٹ توسنہ، ہچو کتنو عبادت سنت کہ جنت واجب مننگ۔ بالکل۔ اور ارٹمیکو دا کہ سرور کائنات صلی اللہ علیہ وسلم نا حدیث اور فرمان اس اف۔ اچھا۔ دا بالکل جھوٹ اور دروغ اسے۔ مطلب، حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، "من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار۔" سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمائفے، ہرا بندغ، ہرا انسان، ہرا مومن، ہرا مسلمان کنے آ دروغ اس تڑے، یعنی فرمائفے دا حضور نا فرمان ءِ، کنا او فرمان متو، علی مقعدہ من النار، او بندغ نا ٹھکانہ جہنم۔ ہائے ہائے۔ دا گڑاغان سوچ و فکر کبو، اور the message اک عموماً بریرہ انسان آ فرمان مصطفیٰ ءِ، دا او دا تا تحقیق ءِ کے بندغ مون ارے مون کیتہ، بالکل۔ ہندنو پوسٹ بریک کہ او حضور علیہ الصلوۃ والسلام نا فرمان افس۔ دنکہ ایلو اسہ ہندنو حدیث اس چلینگک کہ حضرت بلال آذان تتو تو سہب متو۔ سہب متو، بالکل۔ دام بالکل حدیث اس اف، ہندن کئی من گھڑت حدیث اکو، من گھڑت حدیث اکو کہ اسٹ کیلا نا بارہ ٹی ہم بریکک کہ کیلا نا واقعہ سے او ہم من گھڑت سے۔ اکثر ہندنو حدیث اریر، جاہل عوام اوتے شیئر کیک اور آگے مون آ رہی کرسا کیک تا۔ تو دادے کہ مفتی صاحب، بشنداری خواہ نما ہیت ءِ کٹر، لیکن دادے کہ حقیقتاً رب تعالیٰ کہ ارے نن کن کہ ارے قرآن مجید فرقان حمید کہ ارے ہدایت نا سرچشمہ نا کتاب اس تسنے، تو رب تعالیٰ کہ ارے ہر مسائل نا، ہر دین ئنا اصلاح کننگ نا کہ ارے ذکر اوٹی ارے۔ تو بایدے کہ اگہ دنو، اگہ انسان عمل اس ہم کیک تو اسہ عالم دین اسے آن کہ ارے رجوع کے کہ آیا دا ہیت آک ہرا جاگہ اسکان کہ ارے صحیح پاننگرہ تو انسان ءِ کہ ارے اونا ثواب ہم ملک۔ لیکن دادے کہ اگہ نن بعض اوقات نبی دو جہان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تون کہ اگہ منسوب کینہ تا تو دنکہ مفتی صاحب حدیث ءِ بیان کرے تو دا رب تعالیٰ داڑکن کہ ارے سخت و سزا کہ ارے تخانے۔ تو اسہ نعت شریف اس نا پارہ و بین۔